بخاري كتابه فضائل الصحابة بسرعي ان ساتھ بخاري شريف پسندر صحابان فضائل مسرعي کھولو پنن بچن حشنائيو تج سمجھو تا اخ صحابي رسول صلى الله عليه وسلم ان اس تاريخ سندر ناو پو بلال حبشي سر پڑی رضي الله تعالى عنه بلال حبشي رضي الله تعالى عنه اس ام چکرمز پنن زندگی غلائم اندر بسر اور یہ اس غلام امیہ بن خلف سو مگر امیہ بن خلف یزر انسن مالک اس یہ اس بلال رضی اللہ تعالی عنہ اس زد کوب کرن مار پیٹ کرن دران دمکان اور بلال رضی اللہ تعالی عنہ اس ان امیہ بن خلفن تھوت بت خانے سوچ دبنے سائی بلال اد بت خانے یتیم مندر چھو یا تمرن پاتل چھ ات روزی ریچ کرن ات روزی گیٹ اس پیٹ گیٹ کیپر روز جات مگر بلال رضی اللہ تعالی عنہ ان انسات اسلام ان انسات ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ان فرموس اے بلال رضی اللہ تعالی اذان بلال آواز چھ میٹ انسات چون یل سے گزر گچھ چون آواز مکلی انسات چون آواز مکلی یہ امیہ بن خلف سمیت سے پنج دربار کڑت کرکنا اسلام قبول مانہن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انسان بلا رضی اللہ تعالی عنہ اسلام قبول کر اد بود خان صدر شو عبادت کرن بلا رضی اللہ تعالی عنہ لکشیان ہم جو پتلن موڑکن جکن سجد تراون پنن بیک تراون بلا رضی اللہ تعالی عنہ چو اللہ تعالی سز عبادت کران بلال رضی اللہ تعالی عنہ یم سات مسلمان مریو یم سات دعوت دیت سبا بکر صدیق رضی اللہ تعالی عنہ یم سات یہ خبر ہوت امی بن خلف نش بلال رضی اللہ تعالی عنہ انچو اسلام کرمت قبول امی بن خلف یا بلال رضی اللہ تعالی عنہ اس نزدیک اے بلال رضی اللہ تعالی عنہ تشت مون مت الله تعالى تشت مون مت دين تشت كر مت كائنات سندر اعلان رضيت بالله ربا وبالاسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا بلال رضي الله تعالى عنه جواب جواب دور دبنے سے ظلم جبرا میں زد کو کرن والا میں پر ظلم زیادتی کرن والا بسی آز بابا بھی دعا لیلان کرن بلال رضی اللہ تعالیٰ عنہ چو مشرب اسلام غمت امیچ اسلام گاش کرمت آتا ذات ذوالجلال حضرت اللہ جل شانو جل ذکر ہوئے بلال واپس کرم اس انکار محمد صلی اللہ علیہ وسلم اس کا انکار واپس لا تسکن واپس ازاز کن یہ مانک مشکل کشات حاجت روا بلال رضی اللہ تعالیٰ عنہ چھو واپس دیوان جواب سکر ان کوت زیادہ میں پڑ ظلم تشدد مگر بکرینی انکار ربس ببنین باغی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم راوی کرن مہن ام پد کر دشمنی اتن گن بلال رضی اللہ تعالیٰ عنہ دشمنی پائے مبارکن کو رکھن بلال رضی اللہ تعالیٰ عنہ امسی چھ تجسی سکھ پہ تراون امسی چھ سینس پہ توت پل تراون کمی پل تراون تچ گرمی اندر شہ امس مکچ وادی اندر تھاوان امس چھ جسمس وار یہ زیادہ عزت میلان بلال رضی اللہ تعالیٰ عنہ سے زبان مبارک شہ امسا تیاسن احدن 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 بچس تمسی ایمان منوال ون بپود چس کرمت ای ظالم جبرا بچی مضبوط ایمان یہ تو یوتا ان ساتھ یہ ظالم تو جبر زیاد ان ظلم تشدد لو کرن ان ساتھ ہٹ چڑ دیتا نکلڑ بلال رضی اللہ تعالیٰ عنہ چھو بانن سحل بوزن سحل مگر یہ عملاؤن قارد دارد والا ہمارا بلال رضی اللہ تعالیٰ عنہ وزدتو کرن ان ساتھ ہٹ چڑھاؤ دن اما بے ہوش او پتھر لے بلال رضی اللہ تعالی عنہ ان ساتھ ہوشیار کو بھی ایکس دو سو مکمل بے ہوشی اندر بلال رضی اللہ تعالی عنہ
انسات هوشا بلال رضي الله تعالى عنه اس بيا زبان مبارك سپڑی مئی کلمات بيا آیا الفاظ مبارك مئی کلمات بيچ بلال پڑن احد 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 بچست مس رب العالمين اس ایمان انان بلکہ امی بن خلف انسات امس تمن سچ تھون گندت تترايت كاني تسلا اغن مگر بلا رضي الله تعالى عنه شي ور دي يم كلمات دوهرا ور يم سات اك لڈ گزر گئی يم سات يہ حال وچ ابا بکر صدیق رضي الله تعالى عنه ابا بکر رضي الله تعالى عنه او نزدیک مزلم امس جابر اس دپن سي گلا غلام کرن آزاد بسی چے مسن بن دینار دن خطر تیار درهم دن خطر تیار مگر بلال رضي الله تعالى عنه كرنا آزاد كر يا آزاد أبا بكر الصديق رضي الله تعالى عنه يمساد طلبان السك بلا رضي الله تعالى عنه أبا بكر الصديق رضي الله تعالى عنه ببن زي بلال كن چن غسنك ضرورة سوات ناود بسد در خدمة محمد رسول الله صلى الله عليه وسلم ساكر دل مبارك بقرار ايه چون ظلم چد گو بے قرار امت غم خار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئے چانی مطابق چاچی ویلکم کرن خطر تیار چاچی انتظار صدر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ گو محبت آسو یہ گو اللہ تعالی سے محبت یہ گو محبت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم واپس کتھو اس محبت کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ تی پانو اس پاک دیون رسول اکرم صلی اللہ علیہ وسلم ایت اس صحابت الكبار رضوان اللہ تعالی علیہ مجمون تم کے اس پاک خدا سے مگر یوں اس رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماؤن آز تھو نفلی روز اسلام اس اندر انسان نفلی روز تھون احتی دی موزور ذات ذل جلال حضرت اللہ جل شانہ جل ذکرہو درسلو اس نگار اس اندر کھم جناس چھ استاد اس شاگرد اس فرق آسان یمن استاد کریم قیم یمن شاگرد کریم